टेलीफोन नहीं है, फैन चल रही थी। अब मेरे मोबाइल को कुछ पता नहीं चलता, इसकी आवाज नहीं आती। तो कल सुन ले फिर शायद। अभी नहीं, ये मेरी शुरू हुई है। अच्छा अच्छा ورقة ورقة دا ورقة راجا زاوير خان زاوير خان شو زي كنا لا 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 هذا ناديا وسابان كأنه زخير ذا راز شاہ بھائی سر جوڑا کے ویڈیو شاہ راز دہلی سے موٹو ماتتے شاہ شاہ زندہ باد امن کا امن کا امن کا یس یس واو اور یہ زوریس خان ہے شرطانو واي يلا كتمرو ودي بارانتا يلا كا میرا پاکستان ہے میرا پاکستان ہے تیرا پاکستان ہے یہ میرا پاکستان ہے پاکستان زندہ باد پاکستان زندہ باد ہمارا کہنا پاکستان زندہ باد شاویر خان دی پکی لیزی استقبل شرف وقتی آه او گوڑ